کوتاہ کال گو یتھ یتھ گو لگ بگ مے باسان ماہرم سان پڑھا ووت تہ پڑھ آبس یتھ کنس مے باسان ٹسے مز گسان یپر کچھ افسر ڈرینیج کن یہ آب آب چن آب ضائع گھن لکن ونک تم آب واتان تم بچار مران اکہ بوند خاطر اکہ قطر خاطر مگر وچو تھی یہ پہ ضائع گھن آب یپ کم متعلق حکام کران یپ گور تلا یہ کیا دلیل ون تم کر تم دہ لٹن فون یہ ملک صبن علاقہ سرسے علاقہ گھنٹہ لگ بھگ دون ثن جائن گھومت اتھے پہ آبس آب ضائع گھن چن آب ضائع گھن یہ قومی سرمایہ ضائع گھن مگر افسوس نپٹ غور کر تلا یہ کیا دلیل یہ تم یہ ایڈریس پور یہ کس علاقہ ملک شاہ صاحب صفا کدل ملک شاہ صاحب صفا کدل یہ سوری لگ بھگ علاقہ بچے مے آب برابر بچے علاقہ اگر پار پور سائڈس تراؤن آب تم کافی تہند گولی کران تک کر ست فون تم تم ونان گلا گھن متعلق حکام اچھا پرمیشن فارمیلٹی لگ بھگ لگ بھگ ایٹ لیسٹ گئی پندہ دہ گھر تم کاروی کر تم ٹسٹ گلا صرف فوٹوگرافی کرنے تو نیران خدا ثور واپس ادھر کھانا متعلق حکام یوتن کیا پرابلم چاہیے اللہ تعالیٰ کرم نظر کرم ونکس ملک صاحب صفا کدلس مز اور صفا کدل مین روڈ اس ملک صاحب کن اچان تت واٹر پائپس اس چن تریش تہو وچمت کہ ونکس کتن علاقن چن تریش وقت وقت تک پریشان چن تریش ہند پرابلم ونکس مگر یہ سہ آب گسان ضائع یم آب خطر واریا علاقہ ترسان واٹر پائپ سے لیکیج واٹر پائپ چھ اکس جائے لیکیج کی یہ واریا جائیں اس ہاو تھی کرو کوشش ہاؤن بیے حضور یپ تھی وچو یہ تک آب مہربانی کرنسرن ڈپارٹمنٹ پی ایچ ای ڈپارٹمنٹ تمہیں ریکویسٹ کر مہربانی برائے انسانیت یہ گا سہ آب ضائع یم آب کہ یت آبس خاطر ترسان لوک کہ تریش ہند آب مل تک واریا جائیں تریش آب قلت تر برعکس ونکس واریا جائن ونکس ملک صاحب تو اور تی ملک صاحب صفا کدل نش اور تتہ لوک سراپا احتجاج یہ ون کنٹینیوسلی کہ چن آب بالکل تھی ہوں شاہد صاحب یہ تھی وچو یہ واٹر پائپس کی اتنا لیکیج یہ صاف آبس گا تھی وچو یہ صاف آبس گا ضائع چنک آب گا ضائع یل زن اہس آلریڈی ونکس تریش ہن قلت علاقن اور یہ شہری سری نگر علاقہ صفا کدل سان یہ ملک صاحب ایریا تی بالکل اتنے ہاؤ آرام سان کی پرواہ ان شاء اللہ رحمٰن اور اس کنسرن ڈپارٹمنٹ پی ایچ ای ڈپارٹمنٹس مودبانہ گزارش کرنے التجا کرنے یہ اخشی گسان چن آب ضائع یہ آب واتا واریاں علاقن واریاں جائن مکلے ام سی تھی وچو ام سی بیس سڑک تک گمت تباہ سڑک تم سی تباہ گمت سڑک تک زبردست خراب وچو یہ یہ چن آب یہ وچ چن آب چن آب یہ بالکل تہ واتن ملک صاحب صفا کدل پہ وجولس اور ملک اس صفا کدل پہ ملک صاحب کن مین روڈ اچان تھی روڈس پہ چون پانچن جائن واٹر پائپ لیکیج کس واٹر پائپ چن آب اس کھینس چنس سرانس ہر کن چیز استعمال سپدان یم کہ وجہ سب واریاں علاقن تہ دقت واریاں علاقن تہو پہ واریاں علاقن کچن جائن تریش ہن قلت سی آب پریشانی حال لوکس ام کہ وجہ سے یہ آب یوت لیکیج آب یوت پریشانی یہ ام سی سڑک تہ تباہ گمت سڑک تہ جائے جائے سہ میگڈم ہوتمت وتن یم برو کہ اتن گھر پرابلم اور یہ خاص کر یہ چن آب اس آب اہم ضرورت اکس انسانس خطر یہ آب ضائع گا ات کت پہ کرتو نظر ثانی تاکہ یم علاقہ پریشانی سپدیا دور پی ایچ اللہ تعالیٰ کر ان شاء اللہ رحمٰن رحمت اللہ تعالیٰ کر رب العالمین کر رحم تھی مے ہوں ٹینشن کہین ان شاء اللہ رحمٰن گھس پہ جلدی کاروی اور ونکس ایڈمنسٹریشنس بڑا ایکٹو ان شاء اللہ رحمٰن جلدی گھس پہ کاروی پی ایچ ای ڈپارٹمنٹس کنسرن پی ایچ ای ڈپارٹمنٹس ریکویسٹ کرنے مودبانہ گزارش ثون پانچن جائن لیک یم کہ وجہ سے چن آب ضائع گا یوت دیتو نظر آن سپاٹ یہ تو یت وچتو یت کیا یہ ون یت گو واریاہ کال کوتاہ کال گو پندہ شرہ ویری شرہ ملک صاحب
استنجا یہ ناگ یہ میجرمینٹ یہ میجرمینٹ کران تو ژلان میجرمینٹ کران تو ژلان مگر شیران نہیں کہین اس دپو ان دمو تھی پونس تھی نظر تو وتان تو نیران گوران کران پانس پانس مگر لاگت اگر پریویٹ آکھ شیرن دستی یہ نلکہ خراب ٹور ساس رپیے دون ملٹن من وچو یہ کیا لیک یہ وچو تھی کھسان یہ شاہد یہ کیا یہ زانچ پائپ پکان یپ شانچ پائپ اچھا یہ بڑ پائپ یہ چن آب چن آب ضائع گا ملک صاحب صفا کدلس نش مودبانہ گزارش پی ایچ ای ڈپارٹمنٹس کر درزائی حضرت اللہ تاز یہ آب بے انتہا ضرورت ہر اکس انسان چاہے جانور جاندار ہر اکس چیز یہ آب ضرورت خاص کر چن آب چن آب مہربانی کر نظر انشاء اللہ رحمٰن اللہ تعالیٰ کر رحم مودبانہ گزارش نیران نیران چھس بہ التجا کران ایڈریس کر بہ رپیٹ یہ ملک صاحب صفا کدل نش ترین ثون جائن تہوی آپ وچمت ویڈیوس مز چن آب گا ضائع سہ چن آب یم آب خطر واریا علاقہ ترسان انشاء اللہ رحمٰن اللہ تعالیٰ کر رحم دیو مے اجازت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ